السلام علیکم، welcome to my new vlog. تساں ݙیہدے پیو یوٹیوب چینل کے سی ولاگ۔ تہاکوں پتہ ہے کہ جیویں میں تہاݙا محمد ساجد۔ تاں ہیں ٹائم میں آیا کھڑاں مسیتاݨے دے گھریں دے نال، بالکل اللہ چنڳائی کرے تے پاݨی ٻدھیج ویسے۔ اے ݙیکھ سڳدو بندے ماشاءاللہ کٹھے تھی ڳئے، اللہ کرے تے ٻدھیج ویسے پاݨی۔ تاں سامݨے ݙیکھو لڑے شڑے لیندے پن، پاݨی ٻہوں جیویں منٹ دے اندر پاݨی ولھیٹ گھدے۔ او وے او سارے او نال تھی ونڄو۔ ہاں تے چیک کر سڳدو دوستو، بالکل پاݨی جیڑھا نا ٹُٹا ویندے۔ سامݨے ݙیکھو دریا ہے، دریا کنے پاݨی تروٹ ڳئے، اتھاں مسیتاݨی کنے، ڈاکٹر آلیاں کنے تاں بالکل اڳی تے آ ویندن۔ او وے او۔ ادو مان آ وے۔ ݙکھاؤں نا۔ او وے، ادو مان۔ امدا پئے، امدا پئے۔ امدا پئے، او بݨیندا پئے۔ میں تھوڑی جئی ویڈیو بݨا گھناں۔ آ وے، آ ادو مان لہا، چولا لہا۔ او سہی، او بالکل۔ باقی مزید تساں ٻدھیج ویندے تاں ایویں منٹ دے اندر اندر ایویں ولھیٹ گھدے۔ باقی ہک بچا پئے، اے ݙیکھو انہوں۔ تھوڑا جیہا بچا پئے تاں کوشش مزید جاری ہے، اللہ کرے تے جلدی ٻدھیج ویسے تاں محنت جاری کیتی پئے۔ اے ݙیکھو، کماند کٹی دے وچ ݙتی امدن۔ اللہ چنڳائی کرے تے پاݨی ٻدھیج ویسے۔ ٻدھ گھنسن، ٻدھ انشاءاللہ۔ پاݨی ترٹ ڳئے یارا دریا کنے، دریائے سندھ ہے جیڑھا کچے چوہان دے پاݨی ترٹ ڳیا، اڄ ٻئے پاسوں وی کل اوݙوں تروڑیے نے، اڄ اتھوں ترٹ ڳئے۔ کچا محاذی ہے جیڑھا۔ دعا کرے سو کہ پاݨی جیڑھا رک ویسے، محنت جاری ہے، اللہ کرے تے ٻدھ گھنسن پاݨی کوں۔ کوشش زور دی ہے تو باقی جاری ہے۔ جلیل احمد، تھوڑا ݙسو ہاں کیویں ترٹے ایہو؟ پاݨی ایہو ترٹا کیویں ہے؟ کوئی پتہ نہیں یار، پاݨی ترٹݨ دا۔ عوام تاں ماشاءاللہ ڈھیر ساری ہے، تاں کوشش کیتی پئی ہے کہ جلدی ٻدھیج ویسے پاݨی، بہرحال تلے ویندا چاہیے، کیونکہ دعا کرے تھے پاݨی جو ہے نا، پاݨی بندے وی وہو ہی نہیں پیا رکدا، ݙیکھ گھنو نا بندے ٻہوں زیادہ ایہو کرن تھیندے پن۔ تاں باقی اللہ چنڳائی کرے تے لڑائی دے نال لو وے کجھ۔ تاں عوام ماشاءاللہ ڈھیر ساری کٹھے تھی ڳئی ہے۔ تاں باقی محنت جاری کیتی پن کہ اللہ کرے تے ٻدھیج ویسے پاݨی۔ ݙیکھ سڳدو تساں وی۔ مخلوق ماشاءاللہ ڈھیر تھی ڳئی ہے کہ آہدن یار سکون نال اپݨے گھریں دے وچ ٻیٹھوں تے دعا کریسن پاݨی ٻدھیج ویسے۔ باقی اللہ چنڳائی کرے تے کہ پاݨی ٻدھیج ویسے۔ ایݙے آ ونڄو وے جلدی، جیڑھے سݨدے پیو جلدی آ ونڄو اتھاں۔ جلدی جلدی آ ونڄو جیڑھے سݨدے پیو تاں۔ لو تھی، او با لڑائی تھا لو وے۔ اوݙوں اوݙوں پہلے ہکے پاسوں ٻدھو۔ تاں محنت جاری ہے، اللہ کرے تے ٻدھیج ویسے پاݨی۔ جوان ہمت کیتی پن ماشاءاللہ۔ تاں اللہ چنڳائی کرے تے۔ تاں پاݨی دریا اتھوں مسیتاݨیاں دے نال ترٹ ڳئے۔ تاں ماشاءاللہ تکڑی مخلوق آئی کھڑی ہے۔ تاں ٻدھ ویسے، دعا کریسو کہ کوشش تھیسے۔ تاں جوان ہمت کیتی پن، کمانداں تروڑی تے ݙتی امدن۔ تاں باقی اللہ چنڳائی کریسے۔ باقی ݙیکھ سڳدو تساں وی، میں وی ہیں ٹائم موجود ہاں ہیں جگہ دے اتے۔ بالکل پاݨی دے وچ پہنچے ہاں۔ تاں باقی محنت تھیسے، اللہ چنڳائی کریسے کہ ٻدھ گھنسن۔ جوان محنت جاری کیتی پن۔ تاں ریڑھی وی ݙتی امدن۔ ریڑھی اتھوں، اتھوں، ایݙو، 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 اے۔ اے وے پاسوں، اے وے پاسوں ریڑھی۔ ریڑھی اتھوں، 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 اے سائیڈ کنے غلطی کرو۔ تاں پاݨی بالکل فل آ ڳئے، ݙیکھ سڳدو پچھے تاں۔ نعرہ حیدری۔ لو کر، لو کر، لو کر۔ علی حیدر۔ عوام مدد نعرے وی مریندی پئی ہے، ماشاءاللہ۔ تاں باقی تاں ایہو ہی کریندی پئی ہے، دعا کریسو کہ پاݨی جیڑھا نا ٻدھیج ونڄے ایہو۔ کیونکہ چنڳا بھلا رقبہ ہے، ولا ݙیکھ گھنسے۔ جیڑھے سکی تے ٻیٹھن تاں ہݨ آخری اچ آہدن نہ ٻڈے۔ تاں کوشش جاری ہے عوام دی، خود بخود کوشش کیتی پئی ہے۔ باقی تاں ایݙوں ݙیکھو، اے کماند ہی کٹی پن، مطلب کہ اینکوں پاݨی ٻدھݨ واسطے ماشاءاللہ مٹھا تاں کر گھدے نے پاݨی۔ تاں باقی جیڑھا تاں ایہو کریندے پن، کماند ہی کٹی پن، تاں اللہ چنڳائی کریسے بالکل۔ تاں کچے آلیں کوں اطلاع ہے کہ یار جلدی جلدی آ ونڄو، جیڑھے کائنی پڳے تاں پاݨی ٻدھوا سڳن ایہو۔ مٹھا تاں خیر کر ڳن، سلو تاں کر ڳن پاݨی کوں۔ مزید تساں کوں ݙکھیندوں نال تھی تے، تاں پاݨی کوں ماشاءاللہ سلو کر ڳن۔ ماشاءاللہ عوام ڈھیر ساری ہے، بلکہ تکڑی عوام ہے، تاں کوئی کم سے کم 150، 200 بندہ کٹھے تھی ڳئے، تاں ٻدھݨ واسطے عوام ڈھیر ساری کٹھے تھی ڳئی ہے۔ تاں دعا کریسو کہ پاݨی یار ٻدھیج ویسے جلدی۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ کیویں تھی؟ نعرے مریندے پن، ٻدھیندے پن۔ ہاں، تکڑے تھیو۔ ماشاءاللہ، پاݨی اتنا وݙا مسئلہ کائنی، کیونکہ پاݨی جیڑھا تاں ٻدھ گھنسن ککھے نال۔ بالکل ݙیکھ سڳدو تساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، باقی لو کر گھدے نے، باقی ہݨ ٻورتے بھریسن تے ٻورتے نال کم تھیسے۔ باقی اونویں پاݨی کوں ماشاءاللہ بہاؤ گھٹ کر گھدے نے، پاݨی دا جیڑھی سپیڈ چلدا پیا تاں ہݨ ماشاءاللہ بہاؤ گھٹ کر کے۔ ݙساؤ ہا تھوڑا جیہا، پاݨی لو تھیسے کائنا؟ ماشاءاللہ ہݨ ٻدھیج ویسے، تقریباً لو تھی ویسے، ٻورے آوݨ دی دیر ہے، بس پاݨی ٻدھیج ویسے۔ ہاں تاں بھائی جان صحیح آہدا پئے، ٻورے جیویں آ ویسن تاں پاݨی لو تھی ویسے، پاݨی کوں جیڑھا نا ٻدھ گھدے نے، اڳوں جھل ݙے گھدے نے، بہاؤ گھٹ کر ݙتے نے پاݨی دا، اے ݙیکھ سڳدو سامݨے۔ ماشاءاللہ۔ ہاں، بڑی محنت۔ ماشاءاللہ، ٻورے وی آ ڳئے نے سامݨے، ݙیکھ سڳدو بھائی جان، ٻورے چائی ودے تاں ہک ٻورا او بھری تے چائی ویندن، اوݙوں بھرݨ ویندے پن ٻورے، کیونکہ نال تاں زمین خالی کائنی، تاں ہیں وجہ توں نہیں چا ڳئے ٻورے۔ تاں باقی دعائیں یاد کریسو، اللہ خیر کرے، تاں پاݨی ٻدھیج ویسے، دعا کریسو۔